وَإِذْ تَقُولُ لِلَّذِي أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِ وَأَنْعَمْتَ عَلَيْهِ أَمْسِكْ عَلَيْكَ زَوْجَكَ وَاتَّقِ اللَّهَ وَتُخْفِي فِي نَفْسِكَ مَا اللَّهُ مُبْدِيهِ وَتَخْشَى النَّاسَ وَاللَّهُ أَحَقُّ أَن تَخْشَاهُ. فَلَمَّا قَضَىٰ زَيْدٌ مِنْهَا وَطَرًا زَوَّجْنَاكَهَا لِكَيْ لَا يَكُونَ عَلَى الْمُؤْمِنِينَ حَرَجٌ فِي أَزْوَاجِ أَدْعِيَائِهِمْ، لكي لا يكون على المؤمنين حرج في أزواج أدعيائهم إذا قضوا منهن وطرا وكان أمر الله مفعولا۔ یاد بکن ہما وہدا کہ تو گشان بتے ہما کسا کہ اللہ ءَ آئی سرا احسان کتگ ات و تو ہوں آئی سرا احسان کتگا کہ وتی گورا بدار وتی لوگ بانکا و بترس چہ اللہ ءَ۔ و تو وتی دل ءِ تہا چیر دیگا اتے ہما ہبرا کہ اللہ ءَ ڈنا کنگی ءَ۔ و تو چہ مردماں ترستے و اللہ گیشتر حقدار ات کہ تو چمئیا بترسے۔ نی وہدے کہ زیدا چہ وتی لوگ بانکا وتی حاجت و مقصد توام کت، گڑا آ جنین ما تئی نکاحا دات، دانکہ مؤمنانی سرا ہچ وڑیں تنگی و ترپشی مہ بی، گوں وتی نام گپتگیں چکانی جنینانی نکاح کنگا، وہدے کہ آ چہ آیاں وتی حاجتا توام بکناں و اللہ ءِ حکم بیگی ایں۔ چوکہ بی بی زینب رضی اللہ عنہا و زید بن حارثہ رضی اللہ عنہ ءِ مزاج و تبانی تہا باز فرق ہستا و اے دوئیں نہ ٹہتنت۔ و زید بن حارثہ اے چیز ءِ ذکر دمان پہ دمان واجہ ءِ دیما کت کہ مئے مزاج و تب نہ ٹہنت، نی من ای سوناں دیاں۔ واجہ آئی ءَ چہ اشی ءَ منع کت، گڑا اللہ ءَ ہمے آیت نازل کت و پیشگوئی کت کہ زید رضی اللہ عنہ زینب ءِ سون ءَ دنت، پمشا ما آئی ءِ سونانی دیگ ءَ رند آئی نکاح ءَ گوں تو بزاں گوں محمد صلی اللہ علیہ وسلم ءَ کنیں، تاکہ جاہلیت ءِ ہمے رسم گار بہ بی کہ نام گپتگیں چک ءِ سون داتگیں جنین ءِ گوما نکاح نہ بی۔ ہمے پیما واجہ ءِ نکاح گوں زینب بنت جحش رضی اللہ عنہا بیت۔ واجہ زید رضی اللہ عنہ ءِ نکاح گوں وتی تری امیمہ بنت عبدالمطلب ءِ جنک ءِ گوما کنائینت۔ تفسیر ابن کثیر۔ زید بن حارثہ رضی اللہ عنہ ءِ سرا اللہ ءِ احسان ہمیش ات کہ اللہ ءَ آئی ءَ اسلام آرگ ءِ توفیق دات و اللہ ءِ پیغمبر ءِ احسان آئی سرا ہمیش ات کہ آئی ءَ آزاد کت و زینب ءِ گوما نکاح دات و آ چیزا کہ واجہ چہ آئی ءِ ڈنہ کنگ ءَ ترسگا ءَ، آ آئی ءِ گوں زینب ءَ سانگ کنگ ءَ چہ زید بن حارثہ ءِ سون دیگ ءَ پد۔ و آ ترس ہمیش ات کہ مردم گوشنت کہ محمد ءَ وتی نام گپتگیں چک ءِ طلاق داتگیں جنین ءِ گوما نکاح کت۔ پیسرا اسلام ءِ تہا اے جائز ات کہ دگہ دگرے چکا وتی چک بکنت و وتی نام ءَ بکن و جاہلیت ءِ رسم و رواج ہمیش ات کہ اے وڑیں چک وہدے کہ سیر بکن و پدا وتی جنین ءَ سون بدن، گڑا پہ اے پتا اے جنین ءِ گرگ حرام ایں و آیانی نزیک ءَ اے بلاہیں عیبے ءَ۔ گڑا اللہ ءَ زید بن حارثہ ءِ زینب ءَ سون دیگ ءَ رند زینب ءِ نکاح گوں واجہ ءَ کت تاکہ جاہلیت ءِ اے رسم چہ بیہا بناہ گار بہ بی و دگہ برا ہچ مسلمان وتی نام گپتگیں چک ءِ سون داتگیں جنین ءِ گوما نکاح کنگ ءَ گناہ و عیبے مزانت و پہ اے کارا وتی دل ءِ تہا تنگی مماریت، محسوس مکنت۔ دلگوش، واجہ ءِ اے نکاح گوں زینب رضی اللہ عنہا چو ایدگہ عام نکاحانی وڑا نہ بیت، بلکہ تہنا چہ اللہ ءِ حکما اے نکاح گوشگ بیت۔ نکاح خوانی و ولی بیگ و حق مہر ءِ ادا کنگ و گواہانی بیگ، اے دراہ اشی تہا نیست ایں۔ علماء کرام ءَ بیان کتگ کہ واجہ ءِ نکاح بے ولی و بے حق مہر و بے گواہانی بیگا ہم درست و جائز ایں و اے خاص انت پہ واجہ ءَ، انچو کہ چہ قرآن ءِ اے لفظ ءَ ظاہر انت کہ زوجناکہا، بلے پہ امتی ءَ اے جائز نہ انت کہ آ ابید ءِ نکاح ءِ شرطاں انچو نکاح بکنت۔ تفسیر قرطبی۔